आसमान तंग दे। मेरे दास बका आसमान तंग दे बे हम चे गोरे हर इंसान तंग दे। मेरे दास बका ना आसमान तंग दे बे हम चे गोरे हर इंसान तंग दे। वाह شرط شي رودة تيختي مومي تختي شرط شي رودة تيختي مومي تختي ترهبرانو نكاروان تانج ترهبرانو نكاروان تانج يزيدي نرانا نير ترهبرانو نكاروان تانج تكافرانو ملك تكڑي وڑي تكافرانو ملك تكڑي وڑي فقبل وطنك مسلمان تانج دير خب دير خب دير الله تكافرانو ملك تكڑي وڑي مسلمان تنگ دے استاد ایشنو مراد و نظار